eine große Persönlichkeit hier begrüßen dürfen. Wenn ich das sage, dann meine ich es auch. Denn diese Person ist uns allen bekannt. Seine Opferbereitschaft, Nächte lang nicht schlafen, um ein Theaterstück zu Ende zu schreiben. Er hat keine langen Fahrten gescheut. Er hat wochenlang mit seinen Gruppen an verschiedenen Städten geübt und in verschiedenen Städten Theaterstücke vorgeführt. Mit seinen Stücken Holo Safer, Onkel Safer, Der Gott Kube, Dornenweg, Ackerin, die taube Familie und Holo Melke, Onkel Melke, hat er die Probleme unseres Volkes dargestellt. Mit seinen Liedern hat er uns mal belustigt, mal in tiefe Gedanken gestürzt. Um seine Bemühungen zu belohnen, hat der Mesopotamienverein ihm zu Ehren eine Urkunde ausgestellt. Ich verrate noch nicht, wer es ist. كفعوا كرفعاني كيتو ديوي غلبي بودر بيضا
عدد دیوی ای طبیع دو دیو رکوتو علو شریو و دیو ایرو حیدک طلبو شر احنونی کبانو دمانو خون ارعوباتی علی امثو ولو جبرنو دمانو نمی ولو کیتو غلب اشغالی مرول دمانو خون ارعوباتی شعر علی امثو کمرنو بولیلیو تحانیسن حلم و حسینی بولیلیو تحانیسن حلم و حسینی وردو می بوب المیدولی کم فیمت نهر و دقلت دامو اینو سرعالی حانیسن حلم و حسیلی وردو می بوب المیدولی کم فیمت نهر و دقلت دامو اینو سرعالی و هت علمم ما یکم هلخط و هت علمم ما یکم هلخط و بریثو ملیو بهرو الحضاری لوشتو فکلیلو و هت آثیتو لفیلی وحزيني وبرقق عالي وحزيني وبرقق عالي وبين عيوي بقولي يا توتو وخب قاوي ويهاوك مبرمولي كتولي سستو ومطيولي ومقت بارو من الحضوري أبعنو تؤثينو السيدة كتوتيو دكتوري وحزاني وبرقق عولي وبين عيوي لبقولي يا توتو واخب قاوي ويهاوك مبرمولي كتولي سستو ومطيولي ومبقى بار من الحضوري ابعنت اوثينو لسيدخ كتوديو لكتوري كتوديو لكتوري كتوديو لكتوري توتي غلب احلوني وتوتي غلب الى حضرة قوتا استوتي اللي تشكو حاليانو وتوتي بثقة كتفو استنبلو ما شكرنهم بدي اقام استني دويد السبرو النوفق جيل هاتو تقوضر فوهم دي حقيقة دعا مانو وفولهم كل ليبي ما شكرنهم وفشو مشروع تمام.